murusadana kuma qancin ana kuma qancin faaniskaada kuma qancin hadda adi isku qaraxsan tahana isla boodbood farxiya fiska ninkeeda kuma qanacsaniya adii hurudooy hadba cunaya farxiyoy hurudooy farxiyoy soo kac caawa farxiyoy faaniskaadii sagaashan iyo sagaal boqolkiiba ma faraxsana anaa runta kuu sheegaya walaalahaa kula dhashay ma faraxsana hilibiga aad ka dhalatay ma faraxsana murusadaha aad ku abtirsatid ma faraxsana anagoo aan nala dhalato hawiyaana ma faraxsanin sababtana iyo taageerashaadu dhan yaa been lagu sheegay dooqay leedahay tayaa kugu yiri ku qanacsanow iyadaa ku qanacsanoo jecele murusada waxay taagan yihiin farxiyoy qoraalka saad uga jeedid mubaarak yare hargeysa waa iskula niiki kartiina ku dhaha laakiin daynila ma keeni kartid iyo xamar oo dhan maya nin murusada yira ana ma dhihin ana waa la qabaa farxiyoy soo dhow muqdisho ma iman karto oo saana ma iman karin ya waa ta sidan weyn stila bootaan weyli sidii haatan naga xishooda weyli sidii farxiyoy fiska abaa murusada maa gabooy kursitay maxaa waxa saasa u ekaan nolol ma jirto jidku waa mari la'ah isbuucan waa seexa la'ah waa hooyo la'ah ummadda ilaahay waxay ku leeyihin waxaa ma shaqeynayaan ceeb ceeb baad adduunkii nooga saartaya oo sida ceeb kaaga saarta waxay guursatay nin hawiye ah oo maxamed gargaarta ah oo faadmo gurguurtana ay dhashay waa ku sidee waa ninka ka xishooda suudigii lahaa maaha ninku waa nin hawiyo maxamed gargaarta ah maxaa ugu didaysa weli sidee ilaahay miyad inaan ka baqay murusadaha idhihi doono murusadu waa hadlay weliba idhihi doona maxaa gabadha abgaala iyo kuwa waxaa jira gabadhaas inay sii siran rabaan mugta cabduqaadiro maxaa uga hadlaya cabdirasaaq kaba yare oo la dhashay farxiyo kaba yare fanaanada walaashay aan jeclahay facebookgiisa ehel asaaku wuxuu qoraal soo dhigay wiilka guguursaduu ku dhahay qoraalka hadda iyo soo dhigaa inta markhaati ay leedahay daawada markaas qoraalkaas waay haddaad akhri kartaan wiilka ku guursaday ee gabooyo yiri dooqaada ani kula malihi laakiin xamar ma keeni kartid oo maxaa dhacay u dhahay wixii axmed dowlo ku dhacay ee la gubay reerka murusada ay gubeen axmed dowlo ninkii jareer weyn ayaa wiilkan gabooye mubaarak yar ku dhici doono waaryaare farxiyo kaba yare walaalkeed muxuu yihi haddii farxiyo fiska ninkeeda ay muqdisho keento sidii maxamed dowlad ayaan u gubaynaa ninka jareerta oo walaala maxaad u gubaysa waa ku sidee walaalkaas saad nagu taymi ninku de waa maxamed gargaartii aba raali ahaada miya war khaldayn laakiin si hortaba soo dhawaada muuqaalka like saar subscribe na saarto like taga geej oo ilaahay dartii ogolaans ajar iyo xasanaad baad ka helaysay maalinta aakhire like saar subscribekana ii saar gambaleelkana furo meel walba furo may hoosta furanaya gambaleelka videoga fahamtii badanna gelinani soona dhowow maanta markaan social media saa u eegay ilaa xalayto wallaahi waxaa niyadeeda kusoo dhaaday hees ay qaadeen gurta gabooye oo guud ahaan bulshada soomaaliyeed ay kula garnaqsanayeen oo ahayd sidaa soomaaliya ay noola dhaqantaan gaaladu wallaahi noolama dhaqanto sawtan heesta usoo xasuusamaad garanaysa waxaan dhegaystay cabdiqaadir booska oo dadka baraha bulshada dadka ugu caqliga badan labuu ka mid yahay muxuu lahaa ila dhegayso murusadana kuma qancin
أنا كم قنعين فانس كذا كم قنعين حدا أدي إسكو قرصن تهانا إسلب بود بود أنا بوما وحولي يا هاي فرحية فيسكاي حتى نيكا كم قرصن تي أما شعصن شعش هذا يكون تهلا أنا كم قرصن من البلي مرتنا كم قرصنين مرة من نيكا مرتنا ربنا مكتشف مكيري كتي حتى كم تمية مسكح دي سعانا وكرد جين نبي مرتنا مسكح دي عانا كرد جننا آخر قضايا إلى هاي ونحن نستقبل قهون وريا السن وريا إيمان عبد القادر بوسكا وحويري حتى ما أردت أن بويري هذا هو أب قال بات هاي وقبلنا قبلنا مرصدة كم هذه كتير وحنا ترك مرصدة أيا يقول تاجر سن أرتني ناس ما يجوا أنا بمانت مرصدة ها إديه دونه مرصدة واحد اللي يقولي به إدي الدونة ما حد قبل ما أب قال إيكو حاضر قبل بس الناس يسرع ربان وقت عبد القادر وما حد قال لي عبد القادر بوسكا وحاول تصاره وسوق هذا ليا فرحية كما يرى ولكن قبل بس الناس يسرع ربان وقت عبد القادر وما حد قال لي عبد الرسا كما يرى أول هذا شيء فرحية كما يرى فنان الدولة شيء عن جعله فيسبوك يسأله الأساق وهي القرآن الصوتي ويل كجوجل صدوق له قرآن كذا يسوع ده أنت مرقاتي إلا ده الدعوة ده وكذا قرآن حسوا هذا آخر كرتان ويل كجوجل صدي إجبوي دو قاد أنا كل مري لكن حمر مكين كرتيب وما دعيو داي وهي أحمد دولة كداي إلا جوبرير كمرصدة إيه جوبر أحمد دولة نكيد جريوين أيا ويل كان جابوي مبارك يا كل دانو. أو قرا صار دي كتب في فيسبوك أو يري فرحية فيسك نكيد حتى كيرت مقالة مكتشو وحن وقبينا سيدي محمد دولة ذاكرة قرا كلا يا أخي. سيدي نين مقرا سقرا كاس وفيسبوك صار دي فرحية كبيرة ولكن يا وصار دقوا نين من الصداء ويسكوريين فرحية فيسكا وحاولي فرحية فيسكا أي هاتيني كانت شعراتي والله هذا هذا شعراتي حتى تكون عسن هذا هذا كريجة بكون عسن لكن سبحان كل شيء قلنا نين كان مبارك لي هذا مقدش مكيني كرت هاتيا كتب يا سيدي محمد دولة اللوجو ونيكي شريكة سيدي اللوجو بكرة أيام توقع سيدي نعم واريا ولا على وقت خلطنت ولا على نيكن ونين محمد قد قرتع واحد الشيف هذا مقو قرتي واريا كعشو صديقا اريا لما هوية إنما دايواني تشعر عياتا شوشية دوليستي صديقا لها نيكا مردي ما هو هوية ومقرنسا واحد الشيء أفشحن كي أبو تضي أبو تضي مقرنس وما حيب كان الشيء كذا رب الودن واحد يا نقطة يا دينا دقيات الله من بلش حتى نما كدو كلية معها نما فر مرصدة سيدا يودا معي مجورتي ويكي سور تيدا نقول كان إلا دقيت سنة كان الإيش فرحة فسك أبا مرصدة ما يقبوا يا كرستي محاوة محا ساساو إكال نولو مجرتو جدكو أمان الله اسبوع عن واسي حلا وهو يلا ومدي إلهي وحيو كلي وحا مشي غيرين ماشا استاقرين وانا لا عيني تدبو حلي فرحي والا قبلي والا السحر دي قبلي دي فرسة تاهلا تاقيرو تولك حتى واكل جبسة قاربا آمسر هل مليون مرسلة لو مليون يبروي مرسلة هل مليون وحي آمسيين لو سحر دي هل مليون وحي آمسيين إن آت نكان آت جعشا نكان مرسلة نبكو كوكيس جعلكي سمانو بلين أو قرسين نكا كتكيس او قبل دينو قلت إيساح عني قبل مرسلة بعد إيه تاوا وكل تاقر لك أنو شنتب قل إيساح تاو كجرا والله وبالله وطلع إن أرخي كريم وحا صبرك المينا نكا دا قرستي نغل رومو لوقا تيرا أنقل قل وما حا صبرك نكي هرقيسا تكتكي هبل نبعجون مالي رأس وصبرك بس وريا أنا جو حنا هاي أنا خلته لسكو عديا وريا أنا خلوي بقى تعبير تي بقى تمرصد تبحن جواري أي أبتوين بيني وما كي جوبين وما حوحة وما تصوم على أنا وفايانك اللي يرى مرصد وحا عدينا أنا جو حالا كلا تبى بلا كلا تبى وحا رالي كمنهن جبت ناس ديجان مرصد أنا مسوي استايكرتو ما جع مرصد أنا مش شايفه كرتو
هبر هبر وانا قدي متي عيب ما احن تطفو الحمو يقان طوق باجرو مرصدة هدي لقن اي دحال اي او وحوا امسنا لين هاي وحان كهلا وحاوي انا وحدا اديق كو عاي ايو وعاي حدا وكو ده كمري بيني ودوقي دوق باشا مرصدة ما قالو ما قالو نافوس بان هاي عيل بان لدي مانا يا عيل بان لدي مانا وهرد الله وهر سلا ميل با استاقي الله دال يرد والا شاكي سلا نه وحي آه تاو لابد مليد إبري مرسل واكلا جابين عشان تبقو لار راعي سوهرتو مرسل واما كلا جاب اما كلا بحا انا وغو نما سو غلان لان غاب بغور سنو نكاسني حتى نكاسو غود داس فرحي فسكا اما سحرتينا اما غود ايضو بشيري جعشي وخدتاعي مقشي كجرتها وحي آه تبو بل باد وقفتي لغو لحساب تمدونا لغو لحساب تمدونا جيسكي بحاي انا مو كيف ولا حد جرى ديديا واروح ما ينيش يا غير ما دا غيالو ايدو كاتاي دينا نيكا كو قناعسناي فرحيا فيسكا يدا كو قناعسنا وحاي تري انا لي هذا انقلنسا خطي على برنامج يا حق انا والمري صح حصوصيه ها فاروح عن كل شيء يا عبد القادر بوسكو الهي كعبسو والله اللي حق طب ما كان لتو عود ببال اسكي قلني انقلنس والله الهي كعبسان كور ان نكنو نين لانديرا مديبانا حلبانك الصومالي وقعود كبضان اللي باكسو جيدا فالخط بطون لحي كوبيا لباتو كنو عود بكامل ريال مادكو مغش كما تقول لي يا سندتني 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 يا أروح نقولي إن أنت تال ما كان متأتى تال رأي السيا وايد سدي هول هل ليش يا تين مقار إلى هي لا قعصته إن أنت نهل التايو إن كناش أنا إن الله يكفي سار مقار خط الله يكسر على كذا ده حق وصي بره عش حق وصي ما هتفهم كم تيجي حق قاعد وش كمان ده كم تيجي فهم لايك أنكو سلامة باي باي